اللهم صل على سيدنا محمد وآله وعترته بيداد كل مظلوم الله أستغفر الله الذي لا إله إلا هو والحي القيوم وأتوب إليه يا حي يا قيوم تو سہارا بے کسوں کا بے بسوں کا آسرا، ہر طرف ہے فیض تیرا، ہر طرف تیری عطا ہے، جہاں عاشق خدا کا تیرا عاشق خود خدا